اینو نا سرحال ءِ ننا کہ تینا ذات ءِ گچین کننگ نا کوشست۔ ہرا وخت کہ ذات نا ہیت و گپ مرے، چندی مشکل آک کہ ارے نظر بریرہ، اور کوشست ہم ہندا مریک کہ تینا ذات ءِ زیبدار کیو، تینا ذات ءِ کہ ارے گچین کیو، یعنی تینا زند اور تینا حقیقت ذات دا ہڑتوم آتیٹی کہ ارے کاریم کرسا کیو، تاکہ ہمو سرسہبی تے رسینگے و ہرا سرسہبی تا است خواہی ارے۔ تینا زند ئنا ہرا ساعت آتے تیر کننگ ٹی اس یا تینا زند ئنا ہرا ساعت آتے تیر کننگ ٹی ان یا ہرا بروکا ساعت آکو، کوشست مریک کہ دا ساعت آتے کہ ارے زیبدار کیوک، ولے ضروری ہندادے کہ تینا ذات ءِ زیبدار کننگ، تینا ذات ءِ کہ ارے گچین کننگ، تینا ذات ءِ زیبدار کننگ اور ہندا کہ ارے کوشست، ہندا جد و جہد۔ کوشست ہمو مریک مہربان کہ اگہ کنے جاگہ سا اسہ سرکاری و کرسی اس رسینگانے، کنتون قلم نا طاقت ہم ارے، کنے ذمہ داری ہم ارے سرکار نا کہ تینا ذمہ داری ءِ کہ ارے پورو کیوک، ای حق ئنا انصاف ئنا کہ ارے توار ءِ ہرفیوک، ای کمک کاری کیوک، ہمو کمک کاری کیو کہ ہراڑے قانونی اور اوڑتون اوار آئینی ہرا حق ءِ ای اود نا کہ ارے رد اٹی کہ ارے ای کاریم کرسا کیوک۔ کس اس بریکک او کاریم آن واقفیت تخپکک، کوشست ہندا کیو کہ ہرا کنا کرسی ءِ، ہرا کنا قلم ءِ، ہرا کنا ذمہ داری ءِ، ہرا ذمہ داری کنا بج اٹی ءُ، ای اوفتے کہ ارے پورو کیوک، اوفتا کہ ارے ہرا کاریم کو حق کو تا، بنیادی آ کاریم کو تا، ای اوفتے کہ ارے ہمو کاریم نا وڑ و ڈول، اوفتا کاریم ٹی کہ ارے کمک کاری ضرور کیوک۔ دا کنا ذات ئنا، یعنی کنا ذات ئنا کہ ارے گچینی اور کنا کہ ارے اسہ جد و جہد اس مریک، اسہ کوشست اس مریک کہ ای کنے ہرا کرسی ملانے یا کنے ہرا ذمہ داری ملانے یا ہرا کماشی کنے ملانے، چاہے قبائل اس نا کماشی مرے یا ہندن کہ ارے نے اسہ علاقہ اس نا کہ ارے کماشی رسینگانے، بھلا اسک یا اسہ اراس نا بھلا اس ہرا ذمہ داری کنو، تو اوٹی کہ ارے جد و جہد اس، اسہ کوشست اس مریک کہ ای تینا ذات یعنی کہ امر زیبدار کیوک۔ ذات آ مقصد کہ کنا کاریمک، کنا تول و بش ءُ، کنا تول و بش، کنا کاریم آن کہ ارے اخس فائدہ رسینگک، ہرا وخت کہ ایلوفتے فائدہ رسینگک، حقیقت ٹی کہ ارے اونا ذات، اونا جند، اونا زند ٹی کہ ارے ہمو کاریمک مننگ ٹی ءُ، ہمو شونک بننگ ٹی ءُ، ہمو زیبداری اونا زند ٹی تالان مننگ ٹی، ہمو خوشبو کہ ارے زیبا انگا تالان مننگ ٹی ءِ، دا خوشبو کہ ارے کل ءِ تینا پڑویل ٹی ہلنگ ٹی ءِ۔ دا ہمو کوشست ءِ کہ ہرا تینا ذات ءِ گچین کننگ، ہمو جد و جہد ٹی نی ہمو کاریم تے کہ ارے مون مستی دننگ ٹی ءِ، تینا ذمہ داری ءِ کہ ارے پورو کننگ ٹی ءِ، اوٹی کہ ارے احساس ارے، اوٹی کہ ارے کمک کاری نا زیبداری ارے، اوٹی کہ ارے انسان تا مدد کننگ نا کہ ارے ہمو جوزہ کہ ارے ارے، ہمو جوزہ کہ ارے برجا ءِ، مخلوق تون کہ ارے مہر ٹی، جوانی ٹی، سخا ٹی، اخلاق ٹی، زیبداری ٹی، ہمو دروشمی ٹی کہ ارے تول و بش، ہمو گپ آک کہ ہرا اسٹ اونا ذات، اونا ذات تون گچینی تون اوار اوار ایلوفتا ہم کہ ارے حقیقت اور نظر شاغن اور انک ایلو تا ہم کہ ارے زند ٹی ہمو زیبداری بریک، ہمو دروشم بریک، ہمو کہ ارے گچینی بریک۔ انتئے کہ چندی نن مثال تے بھلاتان بننہ کہ نی امر اس تون تولسک، نا ضرور کہ ارے زند ہمو وڑ ڈول مریکک، ہمو چرک ضرور کہ ارے نے اسکان کہ ارے رسینگکک۔ تو ہرا وخت نن جوانو یعنی کہ انسان، ہر انسان تینا کوشست ءِ ہندا کیکک کہ ہمو جوانی تے تینا مون مستی ہتیو، ہمو جوانی تے تالان کیو، ہمو زیبداری تے تالان کیو۔ ہرا وخت کہ نن اسہ جوانو بھلو دماغ، بھلو دماغ آن مقصد کہ اوٹی جوانو علم ارے، اونا کہ ارے کڑد کہ ارے زیبدار ءِ، علم ہمو علم ءِ کہ عمل ہم ارے ایٹی تے، ہمو عمل کہ ہراڑان کہ ارے او تینا ذات ءِ ہم کہ ارے زیبدار کننگ اٹ اسہ جد و جہد اس ٹی نے، اور اوڑتون اوار ہنداڑان کہ ارے ایلوتے ہم کہ ارے فائدہ ایتنگ ٹی، ایلوفتے ہم کہ ارے فائدہ رسینگنگ ٹی ءِ۔ تو کہ کس اسہ کاروبار اس نا کہ ارے اسہ وڑ ڈول اس، اسہ آئیڈیا اس ارے، کس اس بریک اوڑان ہرفک، اگہ او داڑے کہ ارے بخیلی کیکک، پاپکک، او کوشست کیک کہ بس نہ ای تینا کاریم ءِ کننگ اٹ، دن اخہ کہ دا پاننگ آن مننگ کننگ کیک کہ کنا مون مستی کرے زند ٹی یا کنا کسر ٹی کرے۔ ویل آک ودی مریر، ولے دن اسو افک۔ نئے نا ذات آ بھروسہ اس ارے، نی تینے ہراکہ کاریم کن، ہرا ذمہ داری کن، نی اوفتے کرے پورو کرسا کننگ ٹی اسک، نا جاگہ ءِ کس اس ہلنگ کننگ کپکک۔ مہربانک، دا جدوجہد ہمیشہ مرے، دا کوشست ہمیشہ مرے کہ تینا ذات ءِ امر بہتر کننگ ٹی it, امر بہتر کیو تے، اخس کہ ارے ضروری ءِ۔ ہرا وخت کہ ذات زیبدار مسک، کس اس کہ ارے پریشانی متو نا ذات آن، کس اسے تکلیفی متو نے آن نا ذات آن، نا کہ ارے تول و بش آن، اللہ چاہک کہ ہمو کہ ارے سرسہبی ءِ۔